وسيدي دي توالين تيكوسان كين فجينا بواساكين ذا نغماس موحند قاسيوي. موحند قاسيوي يشوف ذاك ندي فغ يون وصنفا غيصفح نطش ني قبالين مازال السومة ذا مزروي ذا سروي لنا فو مزروي نو هراوي مازال نعطى كاديميت نا الاكاديمي بربر كني تزغام ذيو تكنين تود سار تي دوكلا يديروا لن دي فرنسا ديك سكواسن 66 68 تكمل لك نيلا ما 78 تصي الحوا والفلاس الويكلانس فيرس ذا شو يقدر يتقدم ارثا كرا دا شي كيف يفهم موحد قاسيوي دوك سيرو كيخدم سينيري موحد قاسيوي زول لك موحد أزول رشيد زولو كيو دير دي توالين وشي كيبون دا اساس نتاع كينا موحد ثاني رشيد دي تزوارد بدوس وشد ني ضايغ اختار ولكن غانا دي فينونسمون بارتيسيباتيف خاطر تولي شحال ويا ودايني كرزني لا الفينونسمون تعاون مدني مثلا مراضنا عطاس ما يلي مثلا نوضنا لا تغادي في مورث خدمن ديكات ما الا تمس مشفتي كنت نعداني ليا ديكات ما شافت تيون نتاوي لو راه تنسقداش نزمري وكنا تنسقداش كويني انا نجلس pour la culture نزمرا مي السينما ما غير التياتر ما غير السارو ما غير وين النظام سي ان فينونسمون بارتيسيباتيف تسكينا كوي مثلا وكنا تفسوس تاعكم الا نصاوب وكنا في نسشمولا نكونيا تنستخدم الغورنا مي في مورا المدن اركل استخدام الفينونسمون بارتيسيباتيف تساوي لا فلان سيكوريزي يا اليونان ديلا مدينه غروان دي كندا دي مور دي فرنسا زمرني وكنا دعاون يوني زمري وكنا دي تسكيه كنيبغا غار تاكار هذا غنا سارويا كيما يفرض مدن زمرنا ثوالين بطل في سور انترنت نزمر مالا شرا يعاونكني لاقات نعرض وكنا ثوالين نكني دي مزوره c'est-à-dire il y aura quand même une petite contrepartie ونزمر رانا روكي وين عاد يفكن سواني راد يفكن سا دايني كارزن ماشار غورين كينيخ ايني دنبويغ دايني كارزن بغير كان يوكن تساوي لاكير أتيد نسكشمولا دوك فينونسمون بارتيسيباتيف أتيد نسكشم يوكن أدي يعاون وكي قدشن دوك حريش قد ستاكير إذ نياينو ثمزواروث تي السنة وشغل الأكاديمي بربر خدمة غا في أجراو مضلنا مزيغ لو سي ام خدمة يوان بغير يوكن أدحكو خاطر خاص نتسارو شكون نتسارو يا لاطاس ونخدم لاطاس سورا ونسعر تصطاسي قلان إلا قد نحكو في السن أدني نيوغيا أم وقراو مرنا مزيغ أم الأكاديمي بربر أم 80 تفسوث 80 لان تاطاس تمثال تاطاس نتغاوسيوين تفسوث هذا الكانت ولاش نورا تاطاس فلاش ولاش تاطاس قدليسن ولاش تاطاس لي دوكيومونتير يارنا من المكان يدضرا الو رايني ديضرا ما قبل ديك سكواس 70 غازيش ولا قرا نخدمات الغلطه يقلان زيك ما ولاش التاويلات تورا لا نتاويلات الا قاد نحكو ادنيني امش قدشني ملالا امش خدمن يوكن اذ نبض غير دي حاله ورن الصوان شتاي السيد سموحان دولا قنار نقتنومي دقلسنا ثلاثنا اكنيا ان الحوم ذا الوقت ذوكوذ ذاك الفينونسمون بارتيسيباتيف ذوينك تعاون نطاس وكني انسلحاي تمثال صنفارنا غير زات لدغايني شدن كيف الدنيا غير يذلس تمثليت النار وذاكير غير جن كاين يستغ السينما ديو ثاغي وكنا نعاون محمد قاسيوي كنا هاد نجمع اصوات دي وكنا نحكو افوم زروي الاكاديمي بربر كيدنا محمد نكوني ماشي وكاديك تاعونا هافطاسه شكون وتون كانت سوات مازال يعني هذا ديال سواس ماشى اسيا غادي الا كنخدم خاصهم دي سوغا هذا شكي تولين مدنا طاس تولين دي سوغا ايوا كنو تجينا الله ميمو غتلحو خاطر ما الا ونسينا راه مزروي الاكاديمي بربر شو يظن الله ميمو ويخدم هكا ويخدم هكا ويخدم وهذه شهد فوا دولا ان نحكو في مثال امش لانت ولا مدوسانا كي نبويد ذا نفكي ماجد بومكلا ناد بلي اثنا ديال سوجد يونس بوذليس مزروي الاكاديمي بربر غنبويد مسيفان شتاكي محمد ماجد بومكلا ذاني صفحنا طاس اسيرويا كي او يفنا ديني اوغار في الساعه فضيت مع مازال دا شوف لانديكس
سالو نبذات effectivement ماجد دوكا اللي سلاموني خدمنا طاس في الاكاديمي بربر نبذات يمكن بغير يوكن هاد نذير هذا عرضه يوكن تفهمه كرا تمثال ما كيدنيض اللي تفلاسن تسقسي خاص ما الا غاد نسلايغو كاطاس فلاس ماشي بغي غاد تفهمه ما غاد تسكينا اسنان هذا التمثال تيفينا إمي تيفينا تكاد صورصن تيشتي تسد صور محجوبية حردان إنا تد محمد عرب نتسينا تبغى تسارو في مازيغ ثلاث مازيغ دونك الأكاديمي بربر ما تبغى ترد أزال في السنة تعمر نقادي اللي قداش يتسن خاص يفاغ اسمي يدخل من يناير ماشي إلا دمغ ناس الأكاديمي بربر نتساف أزا زاد نتساف أقول درابو هناي إلا دا تصف لسوال درابو بربر مثلا والسناقير خدمة داك نكسر باش تروح درابو ما بغا دينا غادي تساوي فما نشومر كتبو بغلا ديال الطابلو فيليب بورتو عندنا نوالا لان لي تخوا كولور والنزراره ما الا ويدي يدي خدمن درابو لي زاني 70 رندهن سنه ونشتاقين غالا مشاو رمضان كاسير متسقسار إنك كاينين نارون ديون يرودي تسكين ديال الأكاديمي بربر إناي دي زران لو طابلو يخدم فيليب بوتو زران سنجاقني تساوي فرمان سومر يا دراي سينيز نتكافي كثير غالا ونزرار ماشي مرا نولي غاكن افكتيمون لي كولور تمشى بين تاطاس غوين تاف فرمان سومر دات الواحد يخدم الطابلو فيليب بوتو 1866 شوف هذا يخدم يقلانا كثوره ديال الجزائر هذه السلوايت ديال السلوايت الجزائر ما راه خدمنا ناس قامونين على فن تواليف نبغي لا نولي ما قلت ورا كاسير إن كاينين نارون ينايد سبب من اختار لي كولور ذواقيه لي طون داغي ترفض فما نسوما لانويه ميوسا مازيغ كايني نخدم نروح غا ماستر دونك فلا دو فير اختار الصحراء اختار واحد عرب لا ولي كيقارني يبغى راه يقرا شنو ساني ماشي الاول نفات تي ورقتين نفات تي راغي كورا عندي عندي دينا ولا انت يبغى لو درابو هذا عرضه وكنا الحوسه مو فير دي زارشيف نسير ما ولا داريغ دو دقيقه وسن رحماني كي لو بروميير بريزيدون دونك سي دي زارشيف de عبد القادر الرحماني دي سمسينا في الاكاديمي بربر الى يوم بورغازي كخدمنا طاس ولا صوروا فير دي فوتو نسوبا نتي دير لي قوما دا فولا لي فوتو حنوز نتا سنيف كان لوكال انت تخلص المحن عرب كي دي دون سون ليفر يتخلي تكاس 300 فرون الشهر على ليبوك هذا انت كني دير مني وكنا داغنا دامبريمي لو بولتان والساني مزوره il a beaucoup donné خاصو نسيت يسفر دار لي ستاجار نيت مازال هذا مزورو اما هو اللي ديونا مركز ماكي ولا لي فوتو كوما انت دافع باش توالي يعني نقضي شي قلقن باش نرتجميلت جوست باش دافين فوتو ينس نوغال نفاد كثورا نفاد شرا ويضا منارون كيف توسنا راه اتاس دويدي يقدشن محمد عرب بيان سور سي لوي كي ابري بورتي لاكاديمي يملي لي ثم زواروث روخا من طوس عمروش يثلا ال 17 نهار وكنا نروح لعنا الدولي اخا من دا لا طوس عمروش لا رو دوزاس مي روح اخا لا رو دوزاس اتاشي دينا ونزرا ونسينا راه بورتون سي جوست ا باري 5 رو دوزاس لاكي باري اتاسين لا بيباكم تسرر دهننا ونتحوسها وبعد je vais raconter l'académie, j'ai envie de la refaire revivre, j'ai envie aussi d'une manière de rendre hommage, de la raconter, mais pour rendre hommage aussi à ces personnes qui ont tant donné dans les années 70, avec toutes les difficultés qu'il y a eu. Hein. D'abord, dans l'académie elle-même, c'est pas ça le plus intéressant. Le plus intéressant, c'est ce qu'elle a fait, c'est ce qu'elle a apporté. Et tous ceux que j'ai rencontrés, notamment le groupe de Vincennes et ceux qui ont fait avril 80, tous ont été d'une manière ou d'une autre sensibilisés par l'Académie berbère. Donc, les jeunes d'Ithmour, les bulletins, l'Académie berbère, donc
c'est le renouveau, comme le disait quelqu'un dans une interview, c'était vraiment le renouveau, l'Académie berbère. Et c'est ça que j'ai envie de raconter. J'irai le plus possible pour les témoins directs, ils ne restent pas vraiment, mais au moins ceux qui étaient vraiment proches de ceux qui ont. Saïd Aïtamers, c'est l'un des derniers amis de Mohamed Arabi Saoud, Adili Sinigoula à l'Académie. Il est resté Saïd Aïtamers. On l'a comme donc. Il a témoigné donc pour le documentaire. Il nous a vraiment donné des archives rouges. Voilà. Donc c'est ça que je voudrais raconter. Bien. Et do dar داك كريس تاسكي سماون يانسن لدغا بقدر رحماني يان مساعد محمد بن ولي ادغوي سيبو يكيني شي كان ادغوي ازن دقيقه انه غالغون قيمه يدنا. L'origine de l'Académie berbère, c'était beaucoup plus une certaine élite, donc qu'ils soient des écrivains comme Taoussa Amrouche, mais aussi des pharmaciens, et bien sûr l'ancien lieutenant Abdelkader Rahmani. L'Académie berbère, c'était une provocation. L'Afrique du Nord n'est pas berbère, l'Algérie n'est pas berbère. Nous sommes des Arabes, des Arabes, des Arabes. L'Académie a beaucoup évolué. C'est elle qui a donné d'abord l'écriture et le lien qui s'est créé entre les Imazighanes de toute l'Afrique du Nord. أثنو غالب موحد تضرب ياك إصدارنا الرياليزاسيون إمقرانا يتخدم الأكاديمي بربر كاينين مشطوحة كاين تمسلاي كان ذي مدوكالتي ولا دغا مدا كل يزيد جنبي ملي كنبغي امسلاي فلاس سينا كانت من الذي الجي نكوني ما نسمح ذي مشطاحين لا ما نسل الأكاديمي بربر ذيوث لافيا كثير ينسعوا شكون l'Académie berbère, c'est comme si نسدلقوا من ساعه نبوظ من ساعه الأكاديمي أطاس يتخدم لا كونسيونس ايدونتيتير فايليا عندما لان اثيكت نظام تقول لك ديال الجي قال باغا تبوت القبايل في كاس ديوث لافيرتي مقرث تجهد مليح ثني ضبلي كاينين ثلاثه صنفار مقارنين تقدر تشيني الدرابو بربر امازيغ تقدر دارني اسميس تيفينا ضمن القدير لا باس كالوندير اشودو سكوتي مازيغن غير وينا فوالا ناك ذا عمر نقاديك خدمني نايا بلوس ازا دعم نونيتي خدمن كارغوري اربعه ياكي لان تاس تمثال النظام ميغوري اربعه ياكي دونك لو درابو تيفينا ازا اكدي ناير ارغوري لقديش c'est le résultat du travail de l'Académie berbère. Bien sûr, il y a beaucoup d'autres qui ont travaillé à côté, qui n'étaient pas à l'Académie, mais Arwari Wagid Tskinatas de l'Académie. دارني محمد يتوقفوا مسلاي دارني غطاس كيفي كوا كي قارن فرانسيس انا وقلنا ذات سلويا مزوغوتني دار القدر الرحماني اللي كتقارن محمد سعيد حنوز بسعود محمد ضارا بهذا الشكل اتسكفلو بساويه كي غادي امشيت لا ثلاوت يعني سي القاعه يك انو قلنا مزوغو سلويا مزوغو ويسين وسكرار انو لا السكرتير جينيرال الا دارني السكرتير جينيرال وايد حميد سي حميد قلنا l'animateur de la chaîne قال داني لسليمان عازم parmi les donateurs parmi كل يتعاونون l'académie دونك الشكل يكون حار من منوالي اسرو يكيني كي وكني راه تفكر ثينا كينا كوكا مازال درانت وكنا تحكون ثلاوث امكثلا ناك محمد الزدغام ديال الكيباك نعتبغى مطروح مدينيهم لاكول تري دونيون إغلان دي مونريال يصغراي لونسمون دونتربريز فونت كونساي كونتابيليتي اكود لا فونت دو فواياج يرنا اكون دي صح لو بري بورس سرت عاونم ايمان نون سلمعاونا تري دونيون وفيغ افري فيفون في اللي ديال الكيباك سلمعاونا ليكول تري دونيون صاوضاغي وكنا ديال لا بولونجيرينو داكي دي مونريال دي 10 سكواسني عدان نيك 5000 لي زيتيديون غران غورنا مرحبا يسون نترجوكم الفرح ذا مقران تري دونيون دو فوت ريوسيت فرمت القرايه اسرات الدومار زداف
هكا عاد عرضاغي ولكن هاد حكوا اين لان ملي كنخدموا السي ام ا خاص ما يدار غورين كيني اين يفازن اين الهان يغلب سواطاس شيت بوغورن يقلان يارسن خاطر لان شيت بوغورن دي تزوارا غير دي تزوارا اللي قال سي اون اكاديمي دو ريشيرش هاد خدمن تسوفونتي كتافين هاد التمليلين هاد خدمن دي سيمينار سينا كاين محمد عرب كواليس اختارن peut-être que finalement le temps leur a donné raison mais وسالني لنفهم كانوا سالنا سيني سنون الى قنفغار وجدود الى قناوي ثم الزيارة نروح تسلي الدنيا وكنا تسينن donc c'était juste des points de vue qui étaient différents mais le but derrière c'était faire connaître faire vivre la question amazigh la question berbère كاد حكوا عبد القادر الرحمن نيان ادناوي la préfecture زمانوي les agréments الى قلنا لي ديميشني بغي غنادي غنروح على la bibliothèque nationale غنروح على la préfecture je vais essayer de voir même Mohamed Araf quand il a été arrêté mais il a par exemple ou faire belli qui a défendu Mohamed Araf quand il a été arrêté et emprisonné c'était Gilbert Collard du Front National à l'époque c'était un jeune député il était de gauche et c'est lui qui a défendu Mohamed Araf Saoud باش كانت سؤال يعني دوني فيه et voilà tu auras le Front National c'était lui qui l'a défendu à Smith Mohamed Araf donc il y a comme ça on va essayer de faire un travail de recherche à nous aller aussi Jacques Benet parce que tu vois les rapaces qui دنيا rapaces يكسب بناهات يهضر لنا لا راه كاينين جاك بيني دو يدري كذا جاك بيني c'est un normand c'est un français voilà يخدم c'est vrai à la préfecture ومن بعد il était des services il n'était pas des services on va voir ça j'ai eu le témoignage de son fils donc Marc Benet Mslayed mais aussi hier يدي مسلاين فلاس la chose la plus importante c'est que هاد نفيكاني يخدم سيرفيس ما يخدم راه finalement l'académie berbère تسعرت تقريبا تخص mais il s'est créé une amitié qui tenait nous avec Mohamed Arab Saoud mais derrière Mohamed Arab voilà il s'est pas enrichi avec l'académie donc مسكين مسكن راه الشرايط مسكن راه شاطر ديما مسكن راه يختاروا نعمه مزيان donc on va essayer aussi de ناوي تمسالكي وكذا النيه في تسيوي دي قارن باللي ذو داين نروين اللي بلي كذا جاك بيني بالك les services on sait pas on va essayer de savoir on est en train de faire mais ضروري et on voit pas شو فرنسا واش يتعاون خاص ما الى غير دي سيرفيس واش تستفيدي l'académie puisque c'est vraiment un petit local عندها خدمه d'ailleurs ناني تكرا من سلي في مورث كنمشيني l'académie berbère pour eux c'était vraiment quelque chose d'exceptionnel mais quand ils arrivaient à Paris c'était un petit local voilà j'ai mis une photo donc ils étaient un peu étonnés les professionnels mais il faut avoir la fête tout ça mais plus tard quand on s'est rendu compte c'est rien du tout mais c'est pas grave il voilà des barnassons etc voilà et puis خدمان et puis des années 80 donc il y a comme ça des choses au fin j'aimerais bien au maximum d'éviter ça veut dire je vais essayer vraiment d'aller à la source et d'aller chercher des documents si on arrive à trouver des documents l'histoire du jugement les agréments donc parce que ça n'est pas il قد ضرب موت لي دار ضرومي وقبل ديال ميتيرون dans les années 80 موت لي دار ضرومي وزمير دار تخدم l'association donc même si derrière les vrais militants les vrais porteurs des projets ne sont pas peut-être le président ou ils ne tiennent pas les places exécutives parce qu'il fallait être français donc peut-être qu'il y avait d'autres qui étaient là et qui ont accepté d'être président. Mitterrand, donc même les étrangers, peut-être les Laouanchegui aussi, le premier président, le deuxième, le troisième, mais tous ensemble, moi je pense, quand tu dis, tous ensemble, ils avaient l'amour de Mazir. Ils n'étaient pas d'accord, il a un tempérament dur, mais derrière et puis aussi Mohamed Araf par exemple des gens qui te disent français quand même ils nous contre le français
Il était dans l'armée algérienne, donc il nord contre le Français, donc c'était un nationaliste. C'est pour ça d'ailleurs la question du drapeau à l'époque, peut-être il disait que c'est pas le moment, peut-être qu'au départ elle s'est pas posée pour lui et pour les autres parce qu'ils avaient été des Algériens, donc ils étaient là. C'est ce que disait Marc Binet, il dit que peut-être que ce qui a rassemblé, ce qui a créé cette amitié entre mon père, donc Jacques Binet et Mohamed Araf, c'est que tous les deux, ils ont combattu. Mohamed Araf, il a combattu donc la France, et Vebes, il a combattu l'Allemagne. Peut-être, voilà, c'était des anciens combattants, donc ça les a peut-être rapprochés. Donc on ne peut pas douter du nationalisme de Mohamed Araf. Donc il a fait la guerre, il a continué, donc voilà. Mais Ahmed Tamazight, il a choisi, voilà, Bachar Narfles, même si, voilà, vous allez voir, on raconte certains témoignages, notamment Saïd Tamer, qu'il a connu les dernières années. C'était très difficile pour lui, mais il acceptait, donc il a accepté. Il pouvait être ce qu'il voulait, hein. Voilà, mais non, il a refusé, il a accepté de vivre. Voilà, il a trouvé sa voie, c'est défendre Tamazight. حتى تروح ميم من انجلترا عندك الا فيني واحد مساعد عرب لي جورينس مسكين سيني ديالك دونك يروح على انجلترا تمارا شكور ادابو فرنسا ان الجزائر يخدم كي بريسيون تصا في المدابو فرنسيس ان داي صوت امي يتسمون على انجلترا دونك عطا دير لي واش تاكير Bien sûr. Attendre à l'Angleterre et j'aimerais bien aller aux îles Canaries parce que pour moi aussi il y a une continuité. Le drapeau à Mazirt, voilà, c'est l'Académie berbère, mais c'est le CMA qui l'a adopté. Et oui, des îles Canaries aussi pour dire vraiment c'est Tamazra, tu vois. Donc j'aimerais bien parce que Mazal Amgarni les îles Canaries Nanit Mazal Tidel. Donc, j'espère que lui aussi, j'irai le voir, il va nous raconter, parce que pour moi, tout ça, c'est une continuité, donc jusqu'au jour d'aujourd'hui, on pourrait dire ça. أثني هي تفهمم يوشو ذو الأقرار أن كيف وسنتلل تي صنفا كين صراحة أتصطاس واحد دقاسيوين ضغار أفر حكيم أنه مدا كلنا يلا صديقين أدن وليثوها يوشو ذو الأقرار التاون أتنغون. La cause était noble, le peuple était déraciné, persécuté, mais une poignée d'individus exilés, relayés par des jeunes femmes et des jeunes hommes, inquiets pour leur civilisation, ont changé l'histoire. L'Académie berbère, Ayrewi Maziron, des petites gens pour une grande cause. Un film documentaire de Mohamed Kassioui, en financement participatif. Joignez-vous à nous. أثاني هي ثولام تذا كيتولي ما كثوها لا كانيوت ليتشي .com عندها إزمم أدفكم أفوس نتلت فكان وقبلت نكفور أموحند يعني كذيك فرحنا تص مي ولا صنفاركين يون ذنك يوشو ذنك موحند أتديناها في زث وكذا دي توالين تكسف لي أغفل المقرن تص شكوك اللي قال داوي من مقارن سباتيك سبيسيالمون صنفاركين ضرحا يقندا إلا قدروا حال وكنت ما فلس روبورتاج في الأكاديمي بربر إميك تشينين أثن ذا فخام دينا دي فرنسية الليل ونتفاغا يونا مكتشينين إزمنا دي خدم الشغل لكين وكين يخسن ميرتي كتاس وكجا دينير أولي أنقارو الميرثا رشيد قديش لا مول خدم دار الأكاديمي بربر تخدم ضوية اكزاكتومون هذا حتى قنيضان فوالا سان قنيضان بي أتاس تخدم لك كثيرا كيني غاثن ميرثي جيسبر فريمون هذا فر أيني لاقني وكنا ندخل مع الأكاديمي لكن يتقرا سي توجور نكوني خاص je ferai tout comme d'habitude الضحكو ثيدت يعني لا نخدميو صراحة فرح mais je reste toujours quand même mal traitement الشغل موجي أنا نتمازيغ il y a quand même un petit peu le côté militant qui sort donc خاطر لا نوير ديكاث ولا مماراه اراو ثانك دونك الزريغه يني كارزن شثار بوين ندير دونك الا شطا ام دوني ثميا لامذا لم يلتواشو ثميا toujours des petits problèmes mais c'est pas ça qui compte finalement c'est ce qu'ils ont fait ces hommes c'est ce qu'ils ont fait et aujourd'hui خمسه شوال اللي كان يتفكير نزمر هاد نيني ذنو ثنيغ لا نوير bien sûr
مي تكين نثنيا دوكيك لا قنوالين وساكينير انسكيد لانه دي سوفو انتي كتابين وكنا دينين دو ذايا لو دي خدمنا كا ويخدم كا الى قلنا انسكيد نشتاقي غادي نبدي ذي كذب تيدت الي لا كازنا كير اين هني شغل ثالثني تمازيغت اختارني وكنا نعرف في مازيغت جانتي واش ولي نسان وكان بغا نطفني مكوانا محمد عربي لغه تسكي ولايا دونك يوهيا يطفي في مازيغت يطفي تيدت سي بي j'aimerais bien aussi que les gens comprennent ماشي دا السوثر ça veut dire j'aimerais كان ناري المخنا financement participatif c'est un nouveau moyen كني دنيا في الشينيز بينا تساوي لا ماينوث إلا كنسخدم إلا كنسقدش باسكو نقدش طاس دي الشده كوني سي مزيغن ما ردي لي الشده نتسيلي زعما تشيلو فلانا مي بوي ضربي ونسينا راه نخدم مثل ويث on ne produit pas assez on ne produit pas assez نحمل quand on voilà quand il y a un problème quand il y a une catastrophe on est tous là il y a aucun souci on peut compter sur انت في من في مزيغن مشاكل كان هذه اللي شد سويت ما تخزرتوش شحال الصوره غادي يفرمولاش يدير سن دروس السينمات ولا دولاش التياتر ولاش ورعاد بالك تيلمون سيزيك ذا منو يوكن استعرف النيسنا يوكن انيلي وكن انيدير هذا ورعاد السنه نخدم في الويت دونك سي با سي برودوير اي جو بونس كون ا موين comme on n'a pas d'État derrière nous pour nous soutenir, on a un moyen, et je cherche l'extérieur du Canada et de l'Américain, d'y France 10 milliards dans le financement participatif, dans tous les domaines. Après, il y a toujours un moyen voilà, de remercier les gens qui ont participé. J'espère que il faut continuer à aider bien sûr les malades, c'est très bien, les cagnottes. C'est un peu partout, c'est un peu difficile. les Français avec la crise qu'il y a كل شيء غالي كل شيء يرنا زاب لي يمدانني واري وكنا تصورنا فقره بقول تحلين شهرين سنه ضربين داريان سن ماشا je pense que si chacun voilà essaye de se dire comment je fais aujourd'hui je pense que je peux participer d'une manière ou d'une autre avec une petite somme même avec un mot d'encouragement Yves Mazir voilà نزمر ان المذي وكنا نقدرش في الويث برودوير يوكلنا وتساعد ديالها في الارتيكل تاعي السيد ساموحان كتدنيض دي وقت نشدا اوني سوليدار اوني بارمي لي ميور موندارات معنا دي الويث ونسينا كي نسقمي منا كومون سونغانيزي باش كنا نخدم دي بروجي كونكري بويس تضرب باللي ما هلكين مدن نتعاون نجمع دي صوت نتاوي وين الا خاطر تحصون دارني وقادي دي توالي وغا تقبالي ثاك نعطي مازال متى تهلك طاس وجاني هذا غير مي وكني تنسحلو يعني سفران وقن يسيلاقن داك اللي قد نحكو ام زوينت اكني ايواثا شكون الاكاديمي بربر لا دغاب من مسلفلات طقطات ومسلفلات كي انفونتي الدرابو ذنك ماشي ذنك انا خدم الوكيل ذنك ماشي ذنك دونك فوت دو d'un contenu d'un film concret qui raconte l'histoire qui est là et ben qui كنا تقيم القيل والقال اللي يقول حاش ما يكفى دونك راه واحد التطوير اسف كمسلايه وكاين لي زاكتور كلي اغلان دي ثالث ثنين ناو قاديك شفان تحكون اكني قلاو مزروي ايوا كنا ثوران انسى لو بوين دو فيو جينيرال في الاكاديمي بربر Et puis, comme les bonnes idées appartiennent à tout le monde. Moi, par mon expérience avec documentaire sur le CMA et ce que je fais actuellement sur l'Académie berbère, le résultat, mais c'est un projet partagé. Voilà. Il n'y a que ça qui est réussi. Quand on est seul et on fait seul de son côté, c'est plus difficile de réussir que quand on est ensemble. Et je pense que toute cette académie, tout Akne Lanakuli, Ahmad Rahmani, Ahmad Tawsam, Mohamed Darkoun qui était présent donc à la première réunion, c'est Mohamed Darkoun, il était là, Mohamed Arab bien sûr, Ahmad Hanous, Akne Malanouk, chacun a apporté quelque chose et puis voilà, ils ont fait quelque chose d'extraordinaire et c'est ça aussi que je voudrais raconter.
لا دغا سيرتو عمرنا نون تصوت السينارا الا ديون قبيل لا فانيتي يقولوا لو 23 اوت 1906 يقمثن 88 لو 11 نوفمبر يعني هاف الانسان كي تيدي يفهم كي تيدنيض الانسان غادي كان فيك ثاني هاد من ازاد تلمست لي طوا كولور ني ان زمر انا في اثور غادي تسلوت الجزائر ان لي درابو ني قلان نفضل نسومر سلاغ بلي نتا ضمون كي داريير نايا كي داريير d'après Kasser, Mlan Kasser qui était l'académie qui était à l'académie à l'époque, il dit né de Naron. Voilà, c'est la première fois que je trouve un témoignage parce que je connais le tableau depuis longtemps. Voilà. On se posait des questions. D'ailleurs, محدثا ديال لا بريزيدونس منا باش ما كيديوش البريزيدون كاين جديد يتوقت واقيلا ابارامون مازال il est toujours là مازال دونك وينا نسقسايا اسكو في سنه 92 ابارامون سي دونك مقبله تاع الجزائر الا لاقي دي فرنسا الا غاريون لاقي دي باريس دونك ابارامون نارون يسن الطابلو ياكي. L'idée est venue de là. Il faut qu'on écoute aussi Youssef Mazir, donc qui يحكوا لنا عن قارن نتا مشي يخدم درابو Mazir. Saïd Tameragui aussi, on a fait pendant un mois, on a fait une sorte de vote. On avait 2 drapeaux au siège de l'académie, donc les gens sont venus et ils ont choisi. Donc j'aimerais bien retrouver ce que Tsidet Slani Mdani Gorhansani وفان 2 drapeaux اختار نويغي. Mohamed Arav, on retrouve une lettre mais un peu plus tard il y a un dédina sur Jacques Bénet et on a le courrier un dédina. Je suis très content de la mettre lire les jeunes le drapeau يختار avec الاثنين. J'avais toujours l'idée de ce drapeau. C'est pour ça que je dis que c'est quelque chose de partagé à mon avis. Voilà. Quelque chose de partagé. أكلك الملان à la fin ça voilà اختار le drapeau. C'est ce que je veux raconter. Je veux dire que l'Académie berbère, c'est une histoire partagée. Parce qu'à l'époque, il y a l'Iwan, et on va raconter de voilà. هكا كي تيدينا بصح واحد العام سي دي بيتيت جون بور اون غراند كوز كني دي فالغوز لي سيغورا ديك الساعه. C'est pour ça que j'ai choisi ce titre moi aussi. J'ai choisi ce titre pour le documentaire. C'est une manière aussi de rendre hommage à Mohamed Arab et à tous les autres. Donc avec l'équipe avec laquelle je travaille, on a préféré voilà, le titre pour le documentaire. اجرز مليح اكيني غا محمد قاسوي تنمير تنمير تكتشاراشي تنمير تاطاس ولا غادي تسوالي ما تكنويتكم تدي قيم لينا قيم كانت مع الجير نون الكونت نون تروح ما اللي تشي كي تسوالي ما كثيرا وكني اتكم 15 لي زورون 10 لي دولار ما الا نتوقف تاطاس اتقوت خريط دونك هذه الحو وسمطا اكني وثاني يعني مليل ذولي ندي دون ذوذ ما ونظام ندينا قيمه ذي ثلويث